السلام علیکم دوستو، امید کردا سب خیریت نال ہوسو۔ الحمدللہ، اڄ ݙاڈھی خوشی تھئی ہے، جئیں تے میں اے ویڈیو بݨیندا پیا، تساکوں اندازہ تھی ڳیا ہوسے جو کیڑھے موبائل تے اے ویڈیو بݨدی پئی ہے۔ اللہ سئیں دا لکھ لکھ شکر ہے۔ تے اور تساں میرے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، اڳے تے شیئر وی کرو اور کمنٹ وچ اپݨی رائے ݙیو۔ اچھا، کمنٹ وچ اپݨا اندازہ وی ݙسو کہ کیڑھے موبائل تے ویڈیو بݨدی پئی ہے، مطلب ماڈل تے او جیڑھی کمپنی ہے، ݙوہیں دا ݙساوݨا ہے۔ کمپنی ݙسا ݙیو۔ تے اتھائیں کجھ دوست وی آئے ہن موبائل دی خوشی اچ مبارک ݙیوݨ۔ اے بھائی جان وی کٹھے آئے ہن اساݙے، کیونکہ اے تے اساݙے ہاں دے ٹکڑے نہیں ہیں، ایویں سمجھو۔ آپاں تاں گݙ گھنے نا موبائل۔ ہاں، موبائل اساں گݙ گھنے۔ یار، ماڈل لازمی ݙساوݨا کمنٹ اچ۔ باقی اے جیکے ٻیٹھے ہن، انہاں کوں تے پتہ ہے، ایہو ݙسیسن، ایہو نہ ݙسن، باقی جیکے ہن، اوہو ݙسیسن۔ ماڈل جیڑھا صحیح ݙسے تے اوندے واسطے کیا ݙیسی؟ کیا؟ ماڈل جیڑھا تے صحیح ݙسے۔ جیکا ماڈل صحیح ݙسیسے، اوں کوں میں چاہ پلیساں۔ چاہ تے ویسے تیں پلاوݨی۔ یار، کوئی چیز تاں اوں کوں ݙیسوں، اوں کوں ٹریٹ ݙیسوں کوئی چیز دی۔ گاڑی والے سارے اتھوں والے۔ اچھا یار، بھراوو، اے ݙیکھ گھنو، اے سیب والا موبائل ہے۔ تساں کوئی ہنٹ ݙے ݙتے، اڳے تساں آپ ݙیکھو جو کیڑھا موبائل ہے، بس صرف ماڈل ݙساوݨا ہے۔ برانڈ دی تے برانڈ۔ صوفی۔ ہاں سفیان، توں کیا آکھݨ چاہندیں؟ ݙس کلو موبائل۔ گلا؟ نہ، نہ، موبائل دا ناں نہیں سن، کیونکہ او ویورز آپ ݙسیسن۔ سفیان نہیں گلا سڳدا، اپݨے ولاگ وچ تے گلیندا ودا ہوندے، اتھاں نہیں گلا سڳدا۔ جی بھراوو، اساں ہݨ نماز پڑھی سے، سویلے نماز پڑھ تے ولا ہݨ اساں گھر واپس ویندے پیوں۔ اچھا یار، جیں مہل اذان ملے نا، اذان مل تے بندہ سم نہ پوے، تازہ مطلب آوے، نماز پڑھے، نماز پڑھ تے پچھے بھلے سم پوے۔ اساں ہݨ او اݙوں اپݨے گھر کنے اتنے تک، مطلب اݙے تے تقریباً کوئی 3 یا 4 ایکڑ تھی ویندے۔ اتنا پندھ کر تے تھی نماز پڑھݨ آمدوں اندھارے دا۔ اندھارا ہوندے، ادھے جیلا کتے کھڑے ہوندن چوکیدار، اوہ وی اسے کوں پٹیندن، انہیں واسطے اسے ݙنڈا وی چائی ودوں۔ تے اڄ میں اونویں کلہا آمدا ہم، اڄ کرم علی بھائی کوں کٹھے کیتے ہاں۔ میں کہم آ یار ڄلوں کٹھے، واپسی تے چلو آپے ولاگ ہی بݨیسوں آمدے۔ تے ہݨ اندھارے وچ وی رزلٹ سے سامݨے ہے۔ الحمدللہ، اللہ سئیں دا کرم تے اللہ سئیں مہربانی ہے کہ اللہ سئیں عطا کیتے اے موبائل۔ تو اتھاں الحمدللہ سویلے نماز تے ہک صف تھی ویندی ہے جماعت دی۔ تے ہݨ ہل تاں اندھارا لڳا پئے، اتنا او کونی۔ یار، کوشش کیتی کرو کہ روزہ رکھ تے نا، تازہ مسجد والی طرف آ ڳیا، نماز پڑھ تے پچھے بھلے بعد ونڄ سم پوے بندہ، کوئی اتنا او نہیں ہوندا۔ بندہ آوے قرآن پاک دی تلاوت ہاں، بندہ آوے قرآن پاک دی تلاوت کرے۔ کرم علی دی ڳالھ صحیح ہے کہ بندہ آوے سویرے دا قرآن پاک دی تلاوت کرے۔ جے روزہ رکھ تے سم پوݨ، اے مطلب ہک بندے کوں سستی چڑھ ویندی ہے، ہک نحوست اتوں آ ویندی ہے بندے دے۔ السلام علیکم دوستو۔ جی دوستو، میں نا پیا ہم بھا چاواں شعبان بھائی ݙے، کیونکہ بھا تیݙا مک ڳیا تے مال وی بکھا کھڑا۔ ݙیوار میں ہوں ݙے ویساں، بھا چیساں، باقی سویلے تک میں ویڈیو ݙکھائی ہم، سویلے نماز والی، نماز کنوں بعد والی، انشاءاللہ فجر کوں نماز کنوں پہلے والی ویڈیو بݨیسوں۔ باقی اے علاقہ ݙیکھ گھنو۔ شعبان سائیں کتھے ہیں داگا؟ ٹھیک، ایہو چاہوں گا۔ چا ویسی مکمل گا ایہو، اے وزن چا ویسی اتنا؟ طاقت ہے، طاقت ہے۔ جی ہاں، جی ہاں۔ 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 چلو صحیح، ݙیکھو۔ بہت دماغ۔ ہلے۔ ہلا۔ میں کہیا نہیں آتے بھی۔ ایہو فری اچ پیسے نالے؟ پیسے نالے۔ نہیں نہ کر، فری اچ گھنوا اڄ تک۔ اسیں غریب ہوں یار، اسیں۔ مندے نہ نہیں، روزہ ہی؟ ہاں؟ اچھا۔ روزے نہ مندے نہیں ݙیندے، گناہ ملدے۔ مجبوری ہے۔ رستہ خراب ہا تے گاہ ڈھے پئے اݙوں۔ شعبان ہی کٹھے کونا آنے تو اوہ شعبان کٹھے ہوندا ہا۔ کیونکہ او اتھاں ہے۔ کھڈا ہا نا، ایندی وجہ کنے۔